بچ منی حیالا نہ۔ اے منی اللہ، پیر و عاجزیں مردم کاہی و ای چڈکاں شاں برن و پسا دیاں۔ اے بچے منا ہے، اے بچ بارے کجا؟ شوشا بنے کائے برگ جاگہ نے کم بختا۔ منی چناسی۔ ہاں، ہاں، ابا۔ ہاں، ابا، ترا چونے؟ ترا چونے؟ سلامتیں پت بارے چون بو؟ انو پت شر روا۔ جلدی رواں ڈاکٹر ءَ کاراں۔ بارے چاراں پت زندگی مرتا۔ ڈاکٹر وا اودا نیا۔ ابے مرتا ساکٹیں۔ اے مرتا اے ہلاسیں کجیں بونڈ پیپر۔ ہے، انگا در نیائے، زمین منی ناما بہ گیا۔ جلدی لنکوکائی گراں مردمے مگندی۔ اچھا، بزاں تئی کار ہمیش اں، پت مرتا تو دستخط ءَ گرگ ئے۔ بگر لنکوک ءَ نسیم تو بچا سیر بیت ئے۔ آہ، لنکوک ما گے۔ جلدی کن نسیم شے کیسگا کن، کس مگندی۔ پت مو۔ براتاں پون کناں، حال دیاں کہ پتا مارا یل داتا۔ ہلو، حفیظ قاضی، تو جوڑ وش ئے، برابر ئے، تئی طبیعت وش ایں؟ پتا مارا یل داتا۔ آؤ۔ پتا مارا یل داتا یار۔ انی ہمشی نوکی ہلاس بیتا۔ جلدی کنے، من بھی یکدم بے واراں، اکیلے آں۔ شما بیائے، نیازا زیر بیا نا۔ شما کجا ئے زانا، ایران ئے؟ شما ایران ءَ شتگے، من حال نہ داتا۔ من سہی نہ کتا کہ ما ایران ایں۔ کدی شتگے ایران ءَ؟ کاربار ءَ شتگے؟ پتا چون کنے؟ جنازہ ایریں، پتے باندا جنازہ ایں۔ مردم پیدا کن ڈنا چے۔ او کماشے دارگ نبی۔ ہاں۔ شریں، اگہ شما منا اجازت دیتاں، ما دپنائیننی۔ شریں لالا، شریں۔ جوڑ وشے۔ شکریں۔ لالا جوڑ وشے۔ شکریں اللہ۔ لالا حالاں بدے، پت چونی وفات بو؟ کائے برگایا او اناگیا من دیست چاراں پت کپ۔ ابا ترا چی بیگیں؟ دستی دل سرا کتگا۔ اللہ منی دل، منی دل نہ بیگیں۔ ما پریشان بیتاں۔ ما شتگاں ڈاکٹر رندا، ما اتکاں چاراں پتا وتی کار ہیر کتا۔ لالا۔ جی۔ اے ٹیما کہ پت کپتگا وش نہ بوتا گڑا تو اسپتالا نہ برتا؟ اے ٹیما کہ پت کپی، پتا من ہچ موقع نہ داتا من اسپتال بہ برانی۔ اسپتال نہ بیتا۔ اللہ پاک مرضی ایں۔ اللہ پاک ہما وڑ لوٹی ہما وڑ بی۔ مگری لالا مگری، اللہ خیر کن۔ ما ڈائریکٹ پیداکیں، تنینگا ما لوگا نہ شتگیں۔ ما ڈائریکٹ اتکگیں تئی کرا۔ ما چونی ءَ لیٹ ایں۔ ما گڑا نئیں چکانی حالا گریں۔ بروئے، من شمئے کرا پدا وت کایاں۔ بس ٹھیک ہے۔ شریں۔ سلامت باتے۔ نیاز گپے زانے؟ گوش لالا۔ چو کہ براتے گپ من دیستا نا، منا پورا ہچ باور نہ بو۔ گپ اشیں کہ ما براتے پورا چہرہ کمو تبدیل ءَ پورا، پرچا کہ ما نشتیں براتا مارا آپ ءِ سلا نہ جا۔ برات پتے حسابیں، بایدیں مارا پہ چکی بچاری۔ من نزاناں لالا، برات ءِ موڈ یکدم دگہ وڑیں۔ مستریں برات تو ئے، ہرچی تو گوشے ما ہما وڑ کناں۔ ما ہرچ ہبرے تو کنے من تئی گپا زوراں۔ مستریں برات وت پیسلہ بکن۔ بریں گڑا ادرا پٹگا پائدگ نے۔ ہاں لالا تو نشتگئے؟ بیا لالا شریں تو اتکے۔ لالا 200 کلدار من بدے گوں چکانی واسا ناروش گرم، من مرچی کنگلا ہوں۔ من لالا 500 گونا، من موبائل پیکج کو تو دگہ منی یادا 105 کلدار یا 200 منی کیسگا، بلے من رواں بازار روگا من۔ تو اگاں روگا ئے بازارا، بیار گوں آلو، ٹماٹر، ہرچی ہستاں، 200 کلدار زور بیا۔ کاراں گوں لالا۔ دیر مکن لالا۔ شر من رواں گڑا۔ سلام علیکم۔ وعلیکم۔ او حفیظ جان، چے حالیں؟ جوڑے واجہ، طبیعتی وشیں؟ بیا حفیظ جان، بیا، بیا، بنند۔ شما باریں حالاں بدیے، دگہ شما جوڑ وشے؟ الحمدللہ۔ گلو تی واسا آپے کاراں؟ نا، آپ میار منی وارتا۔ دگہ حالاں بدیتا باریں؟ خیر ہیں، الحمدللہ، شکر ہیں اللہ ء۔ باریں شما حالاں بدیتا، شما براتا شمارا چیزوکے داتا نہ داتا؟ برات مارا چی بداں؟ برات ء چی است؟ شمے برات و سک سیریں، شما معلوم نہ؟ شمے برات انچو سیریں کہ شمارا چی بگوشاں؟ شمے برات ء کرا بنگلہ، زمین، گاڑی درست شمے برات ء کرا سک سیریں۔ ما ادا کپتگیں، ہے گسڑے توکا مارا 100 کلدار پہ نانے ورگانی مارا جست نہ کن۔ شمے برات سک سیریں برال۔ چون سیریں؟ بیا راز اشیں کہ آروچی تئی پت استیں مرگا بیتا، سکراتا بیتا۔ تئی برات ء بجائے اسپتالے ء روگا ڈاکٹرے آرگا چے، تئی برات ء شتا بونڈ پیپر آرتا، پت ء لنکک گتا، سجیں زمین وتی ناما کتگا، شما سہی بہ بے۔ من ترا آروچی چے گوشت؟ من گو برات ء دیم تہار بوتا۔ جت گندے گپ ہمیشاں او۔ جی او واجہ ہمے گپیں۔ اچھا گڑا تو ما ہمے واسطہ اتکگاں شمے حال دیگا۔ اچھا بزاں دستخط و مہر گتگاں پتے۔ جی ہو۔ اے جاگہ بہا کتگی؟ اے جاگہ زمین درست بہا کتگنتے۔ تئی پتے زمین جائیداد ہرچی بیتگاں درست زرتا وتی نام ء کتگاں۔ مہربانی واجہ کہ تو مارا حال دات۔ ما ہمے واسطہ اتکگاں شمے حال دیگا۔ مہربانی۔ شریں گڑا وشیں، نی ما شتاں۔ وشیں لالا۔ اے واجہ برات ء حال ایں مئے۔ اڑے مرتگیں پتے دستخط ء مردم گی زمین ء وتی نام ء کن۔ من وا زانتا کہ ایشی نیت خراب بیتا، ایشی نیت بد بیتا مئے واسطہ، پمیشکا پتے دستخط گتا و۔ بس ٹھیک ہے، جستانی کنے تو برو نارشت مارشت گر بیا۔ شریں لالا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ تو سک سیر ئے، ترا اللہ گیشتر بداں۔ روچے یک گاڑی سوار ئے۔ براتانی حال گتا، چنڈے نانے ء مرگاں، کڈگاں توکا نشتگاں۔ ما و براتاں پون جتا بیتا، برات گوشگاں کہ ما برابر ایں او سٹ و ساٹ ایں۔ تو کہ مرچی منا اے حالا دئیگئے، ما رواں گڑا وتی براتانی حالا گراں۔ من نزاناں، وتی براتانی حالا بگر، سک تنگاں بزگاں۔ انشاءاللہ ما مرچی حالے گراں، ٹیم کشاں رواں او اشانی ملگا۔ شریں دگہ کار نی؟ بس مہربانی۔ لالا تو کمو آرام کن۔ منا کجا آرام کے؟ چوشیں واری، چوشیں واری اللہ تعالی ہچ مسلمان قسمت مکنات۔ لالا، اے چیزا پریشان مبو۔ انی من تو واریں، یک روچے کئے من تو سیر بیں۔ اے روچ باریں کدی کے؟ مرچی ما واریں، باندا ما سیر بیں۔ واری یک روچے نہ روچے وشیا تبدیل بی۔ برات و مئے حیالا نہ۔ اللہ ء منا سک سیر کو، من سک سیر بیتاں۔ شکر ایں اللہ ء۔ برات ہر رو مئے سرا پون کن، شما چون ئے، شما چے وڑ ئے؟ ما گوشیں شکر ایں اللہ ء، اللہ رحم کتا۔ اللہ ء شکر ء ما وگریں۔ برات ء گپ ء یل دے، برات بے دردیں براتے۔ چے لالا اتکا وا۔ بیا لالا بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے لالا، وش جوڑ ئے؟ چون ئے لالا، جوڑ ئے؟ شما حالا بدیتا؟ مئے کرا شکر ایں اللہ ء، بلے تو حالاں بدے۔ تو اینچو وقتیں پون کنے، بلے مرچی مئے حالے گرگا ترا کواں گوات آرتا۔ تو اتکگے۔ منا چونی استیں سنگتی ء گو کہ برات اودا سک بزگاں۔ او منا باز افسوس بیت کہ منی برات چتو بزگاں۔ منا وتی برات انچو دوستاں، انچو دوستاں کہ ساہ ء وڑا۔ من وتی برات ء ہچ وڑا دور دات نہ کناں۔ من جلد جلدی اتکگاں شمئے حال ء گرگا۔ شما ادے بزگی ء چے، کڈک ء توک ء نندگا چے، شما برینے منی گونا، من شمارا وتی لوگا براں، وتی کرا کناں۔ منا شمئے تکلیپی برداشت نہ بیگیں۔ اے تئی وتی مہربانی ایں، مارا تو یک روچے نہ گوشتہ، مرچی تو اتکگے مئے رندا، ما کاہاں آؤ وتی گونا۔ برینے۔ نیاز چے گوشے؟ نیاز، برے نیاز، تو وتی چکاں بھی بزیر۔ نیاز، تو وتی سیر ء تیاری ء کن۔ انشاءاللہ لالا۔ ٹھیک ہے، جلدی من تئی سیر ء کنائیناں۔ ٹھیک ہے لالا، درا تو ما پیدا کن۔ بیائے تاں گاڑی اشتہ بیائے۔ لالا، موقع ہمشی ایشی ختم کنگے۔ ایشی ہنچو مارا ذلیل کتا، ایشی را ہنچو ذلیل کنے۔ بس خدا ہا مارا موقع دات، ٹھیک ہے نا؟ اے چے وڑا برباد بی۔ بریں۔ جلدی بابیا زور، بابیا زور ہمیں۔ بریں، مئے موقع ہمیشی ایشی ختم کنے، جلدی ہے۔ برو، تئی بربادی تئی پشتا گونا۔ بیتاں بھئی۔ اے ڈالی ءَ مرگ بیتاں، چتو سیر بیتاں بھئی، منی سمجھ کار نہ کن۔ گاڑیاں بچار، بنگلاں بچار۔ اللہ داں دیر نبی بھئی۔ لالا۔ جگر۔ زندگی ہمیشیں۔ بالکل زندگی ہمیشیں۔ عیش کن جان۔ اے باریں کجا سرگردان ایں؟ مئے گوما کنے گوں تو۔ اللہ مالکی برات، اللہ مالکی۔ بریں گڑا بینک ءَ رویں نا۔ بریں۔ پیسہ کشیں۔ بریں۔ بریں گڑا۔ ما ایشی براتا گوشتا، ایشی براتا جاگہ ماگہ بستگاں، داتگاں، سلامی ءَ کپتگاں۔ اے براتا بے آباد کتاں۔ اے نسیم نئیں؟ نسیم جان، تو سیریں مردمے، آبادیں مردمے بیتگے، تو مرچی پرے حالا ئے۔ نسیم جان، خیریں؟ او۔ باریں گپاں بجاں۔ او، تو اے برات ئے، اے گپا تو راست گوشے۔ مرچی ہمے برات منا چم ءِ چارگا شات نہ بیتگاں۔ ہمے براتانی واسطہ من چے نہ کتگ۔ سک سیر بیتگاں من۔ بلے گریبی ہم اللہ ءَ آرتگ۔ بے شک۔ دو برات منا استیں۔ اے براتاں منا سک دھوکہ دات، چیا کہ اے برات منا چم ءِ چارگا شات نہ بیتگاں۔ مرچی ایشاں یار منا سک دھوکہ دات۔ منی مال دولت سجیں ایشاں چہ منا بو۔ مرچی منی حال ایشیں۔ او منا لوگا چی بھی کشتگے۔ ما وتی جائیداد، بنگلہ، گاڑی، کاربار سجیں ہمشانی ناما کتگاں، مرچی ایشاں منا دور داتا۔ اللہ تعالی مہربان ایں انشاءاللہ۔ باقی تئی براتاں ڈیک دیاں، گپ جناں گوں انشاءاللہ۔ باقی خیر بی، تو ترا پریشان مکن۔ اللہ تعالی اے سیاہیں شپا گوازینی، رژنائیں سہبے الم کئے۔ تو وتی حالتا اے وڑ مکن۔ شریں؟ گڑا من ترا اجازت کناں۔ یک کلوے براتا بدے حفیظا۔ بلے۔ ایشی ءَ بگو تئی برات سک تکلیف ایں۔ بس کمو انشاءاللہ۔ زر راہ بدے، چک سک بزگاں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اللہ تعالی مہربان ایں۔ ارے وش، اللہ تعالی خیر کا انشاءاللہ۔ ما بزانتیں کہ اے برات منی گوما اے وڑ کناں، من چہ اے آ کڈکاں نہ کشتگ اتاں، وتی لوگا نہ برتگ اتاں۔ اپسوزیں یار، اے وڑیں برات کہ جندے براتا دھوکہ بداں۔ سک اپسوزیں، سک اپسوزیں، سک۔